اسٹوریج مسئلہ ایں، اینڈ اے 1080 اگاں ما ایشی توکا ریکارڈ بکناں، ایشی توکا کلر گریڈ انچو مزہ نیت ایں۔ او باقی اگاں 4K سر ریکارڈ بکناں، ہیلو جی، السلام علیکم، گڈ مارننگ، سب شما شبات نوکیں روچے توکا، نوکیں ولاگے توکا من شمارا وش اتک کنوں وتی یوٹیوب چینل۔ اگر تنیگہ تک شما منی چینل سبسکرائب مکتا، گڑا سجینا چہ پیسر سبسکرائب بکنت، بیل آئیکن بٹنا بجنئے۔ گپ چو وڑا کہ من شمارا لہتے روچ بیتے، ما ہمے گپا جنگاں کہ من فرائیڈے روچا مینس کہ ٹورے درائیگاں دیم پہ گوادر، بلے آ پلان بوتگ کینسل۔ لہتے ریزن استاں، آ ریزن مرچی ولاگ توکا شمارا گوشاں کہ چی ریزن وجہ چہ من اے ٹرپ کتا کینسل۔ بلے ولاگ چارگا بہ، ولاگ لائک، کمنٹ، شیئر اینڈ سبسکرائب ضرور بکنت، ولاگ اینڈ تک بچاریں۔ Welcome back to the moto vlog. موٹو ولاگ توکا پدا وش اتکے۔ انو مچون یا منی دلا نہ کہ من موٹو ولاگ پہ بنائیناں۔ پدا مرندا چارت گڑا موٹو ولاگ کمو ضروری، بلے خیر من کلا اے فریم کمو کہ چوٹیں، باریں نو فریم چیا سیدھا تچک بوگا نہیں، بلے خیر ایشی کمو کہ اگنور، اگنور، اگنور۔ ما نوک نوک موٹو ولاگ چونی موٹو ولاگر بوتگاں، بلے ما کمو کہ موٹو ولاگ یلہ کو یا ودی تک پدا نو دوبارہ ما موٹو ولاگ شروع کتا۔ انو خیر ما نو رواں لوگا، لوگا چی ورگاں چست کنم، ورگے چست کنگا چی رند پدا دکان رواں۔ نو گپ زانی چی، گپ ایشی کہ صبح شمارا گوشتگ کہ ما وتی ٹرپ پروگرام چیا کینسل کتا۔ صبح مالا ما شما کرا نام گے کہ ما مرچی گپ جنے کہ من ٹرپ چیا کینسل ہیں۔ بچار منی ٹرپ چونی استا اسپانسر، مکمل اسپانسر آ، بلے اسپانسر والا گو کہ انو منی جو کلائنٹ ہے، جو مردم اسا گوادر ہیں، آ گوادر انو نہیں۔ آ مردم اتکا یک کاری واسطہ، پرسنل ورک واسطہ کراچی آ، آ کہ ودے روتیں گوادر گڑ تو نو برو۔ گڑا من چارت منی اشکے روگی مبی اودا، باید اودا کاری بی بی ودے کہ منی ٹرپ اسپانسر ہیں۔ گڑا انو ہمے واسطہ ما آ ٹرپ کموکی کینسل کتا، پوسٹپونڈ کتا، پوسٹپونڈ کتا۔ انو فی الحال اے فرائیڈے روچا اے پروگرام کینسل ہیں۔ اینڈ دگہ یک گپ ایشیں کہ منی جو ولاگز استاں، اگاں ما ولاگز مرچی بنائیناں، گڑا اے ولاگ دو روچا رند کیت ہیں۔ مینس کہ اگاں مرچی پشنبے، گڑا ما سیٹرڈے روچا منی ولاگ اپلوڈ بیت ہیں۔ دو روچا لیٹ آں، یکے تو یک ما لوکیشن وتی شیئر نہ کناں، او دومی ایشیں کہ مردم باید ہمیشہ ما گوشاں صحیح مباں منی کرنٹ لوکیشن آ کہ من کجا آیاں اینڈ کجا نیاں۔ انو باریں ولاگ چارگا بے اینڈ ولاگ انجوائے کنگا بے۔ Welcome back to the moto vlog. موٹو جوکی توکا پدا وش اتکے۔ انو ما ہمیشیں ادا چی نان زرتاں، اے نان آ، نان زرتاں، نو ما روگاں دیم پہ دکانا۔ خیر منا موٹو ولاگنگ سک باز وش بیتیں، یعنی کہ من نگوشاں منا وش نبی، وش بیتیں موٹو ولاگ۔ منا مردماں باز کمنٹ کنگاں کہ تربت ء ہرچ گلی استیں، ہرچ دمکی استیں، ہرچ بازار استیں، آئی بارا ویڈیو بہ بنائیں۔ خیر منی کرا انچو اسٹوریج ہے، اولی اسٹوریج مسئلہ ہیں، اینڈ اے 1080 اگاں ما ایشی توکا ریکارڈ بکناں، ایشی توکا کلر گریڈ انچو مزہ نیت ہیں۔ او باقی اگاں 4K سر ریکارڈ بکناں، 4K منی موبائل اولی گپے نہ چکی۔ او پدا دگہ 2.7K سر ریکارڈ بکناں، پدا ایشی ء جند بیٹری اینڈ ایکسٹرا بیٹری بھی من زی آرڈر کتا، آ تقریباً باندا تک کیت۔ ایشی ء بیٹری ہم مسئلہ ہیں، یک بیٹری سر ایشی کار نہ چلاں۔ او موٹو ولاگ از لو یار۔ موٹو ولاگ ما ہمیچو تعریف بکناں کہ موٹو ولاگ، موٹو ولاگ لو ہیں۔ بس منا موٹو ولاگ سک باز بے انتہا دوست بیتے۔ اینڈ من موٹو ولاگنگ توکا انگا من گوشاں دیمتر برواں۔ مردم خیر ساریا اے چیز بارہ سرپد نہ بوتگاں۔ نو مردم کم کم موٹو ولاگنگ بارہ، گوپرو بارہ، اینڈ دگہ بازی چیز ہستاں، آنی بارہ سرپد بنتے۔ Welcome back to the Moto Vlog. موٹو ولاگ پدا وش اتکے۔ ساری بلائیں سائیکل گون، نو عبدالوہاب مارا گونڈیں سائیکل دا۔ ہاں وہاب، چیا چوش کنے تو؟ اڑے بیال مرچی میں منی وتی ٹرپ پہ بوتا، گوادر بانداتی گرا ہو گئے، بلے خیر ما بانداتی گئے، گوادر ٹرپ ما وتی کتا کینسل۔ کینسل بو استرا ہوا، بلے انو ما ہمیشہ روگا ایں لوگا۔ منی چونی ارادہ ایں کہ ما اے گلیانی توکا بروں، پرچا کہ یک مردمے فرمائشی کتگا کہ تو گلیانی توکا چی بیا، بلے خیر گلیانی توکا نہ روی، سیدھا روی۔ مردمے گوشگا کہ تو زور بازار گلیاں گراں کاں و دشتی بازار گلیاں پتراں کاں، ہمے وڑ گلی پہ گلی بو۔ بلے چہ مارے یک مردمے مکوشی شریں۔ او خیر ما نو ہمیشہ روگاں لوگا، اے اسے تربت مین چوک ایں، مین سینما چوک گوشنتی چونیا۔ وہاں بھی سینما چوک ہے نا؟ غلط نہ نا، شکر ہے کہ غلط نہ۔ ادا مغرب ٹیم بیتے رش، آ بھی حدا چی زیادہ۔ انچو رش بھی کہ ادا نیم نیم گھنٹہ ترا لگیتے پا درائگے واسطہ۔ Welcome back to the vlog. Vlog تو پدا وش اتکے۔ من چونی ہفتگے برزیں شما کرا ہمیں ذکر و گپ کنگا کہ ما فرائیڈے روچا رواں گوادر، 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 بلے انفارچونیٹلی پروگرام میں کینسل بوت۔ و باندا میں پلان استے جاگے روگے، بلے نماز رند۔ نماز رند ما انشاءاللہ دیمی ءَ رویں، برنو کجانگو کسانی منی چھوٹا سا پکنکی کنیں۔ بلے ولاگ لائک بکنیں، کمنٹ بکنیں، ولاگ زیادہ سے زیادہ شیئر بکنیں۔ ملن انشاءاللہ نیکسٹ ویڈیو توکا، تب تک کے لیے اللہ حافظ، بائے، سی یو۔ آئی فون ہے نا۔